سلام بینندگان ارجمند، شما را بعد دیدن برنامه خبری و تحلیلی اخبار آزادی دعوت میکنیم که در 15 دقیقه مهمترین حادثه های جهان و تاجیکستان را خلاصه میکند. امروز چهارشنبه 18 ایون است و موضوع اساسی این نشر از این قرار است. در روز ششم جنگ اسرائیل و ایران ضربه های این کشورها به خاک همدیگر ادامه یافت. پرزیدنت فرانسه جانبها را به آتش بس و مذاکرات دعوت کرده است. با عقیده من امروز بزرگترین خطا تلاش تغییر نظام دولتداری در ایران و ایجاد بی‌ثباتی با استفاده از سلاح در این کشور است. دادگاه در دوشنبه 9 ساکن محله درواز را که اکثرا زاده جماعت یزدگلامیونج می باشند با جرم افراطگرایی از آزادی محروم کرد. و در دوام آن یک مهاجر تاجیک میگوید سهم ما را در حشرهای دسته‌جمعی و آبادانی وطن نادیده نگیرید. رهبر عالی ایران آیت الله علی خامنه‌ای در اظهاراتی که تلویزیون دولتی قرائت کرد گفت کشورش دعوت پرزیدنت ایالات متحده آمریکا دونالد ترامپ را درباره تسلیمی به قید و شرط قبول نمی‌کند. در اولین اظهاراتش بعد شروع حمله‌های اسرائیل بالای ایران خامنه‌ای گفت بالای جمهوری اسلامی جنگ یا صلح را نمی‌شود تحمیل کرد. در پی حمله‌های شبانه هواپیماهای اسرائیلی روز چهارشنبه هزارها نفر تهران را ترک کردند. یک منبع به ریترز گفت که ترامپ احتمال همراه شوی به اسرائیل را برای ضربه زدن به مکان‌های هسته‌ای ایران اندیشه دارد. و تفصیلات دیگر خبرها از همکارم میرزانبی خالقزاد. در روز ششم جنگ اسرائیل با ایران آتش و دود از گوشه‌های مختلف تهران به چشم می‌خورد. خبرنگاران ریترز با استفاده از نوارهای ماهواره‌ای تصدیق می‌کنند که در عکس‌ها تهران دیده می‌شود ولی زمان نوارگیری دقیق نیست. همزمان خبرگزاری‌ها می‌گویند صبح چهارشنبه صدای ترکش موشک‌های ایرانی در سراسر اسرائیل از جمله تل‌آویو، حیفا و بیت المقدس شنیده می‌شد. روز سه‌شنبه اثنای صحبت با خبرنگاران در نشست هفتگانه بزرگ در کانادا، پرزیدنت فرانسه امانوئل ماکرون ابراز داشت که مخالف تغییر نظام و بی‌نظم و ثبات شدن ایران است. وی تاکید کرد که جانبداری آتش بس و آغاز دوباره مذاکرات برنامه هسته‌ای جمهوری اسلامی میباشد. ما نمی‌خواهیم که ایران دارای سلاح هسته‌ای و امکانات بالستیکی گردد. با عقیده من امروز بزرگترین خطا تلاش تغییر نظام دولتداری در ایران و ایجاد بی‌ثباتی با استفاده از سلاح در این کشور است. از این رو مسئولیت ما با زودترین فرصت احیای مذاکرات و تنظیم چارچوب برای حل مسئله‌های هسته‌ای و بالستیکی ایران میباشد. در 10 سال گذشته فرانسه پیوسته در حل همین مشکل بوده است. نوارهای ماهواره‌ای 17 ایون که از طرف مؤسسه مکسر تکنولوژیز تهیه شدند، عکس‌های پیش و بعد از حمله‌های هوایی اسرائیل به پایگاه‌های نظامی ایران را نشان می‌دهند. خبرگزاری بهای ایران موشک‌اندازی سپاه پاسداران انقلابی اسلامی ایران به طرف اسرائیل را نمایش داده درباره مکان و زمان این حادثه چیزی نمی‌گوید. پیشوای روحانی ایران آیت الله علی خامنه‌ای در شبکه ایکس نوشته است که ایران به اسرائیل رحم نخواهد کرد. یک روز پیش از آن پرزیدنت ایالات متحده آمریکا دونالد ترامپ از ایران تقاضا کرده بود که بدون شرط تسلیم شود. و در دعوتش از شهروندان تاجیکستان سفارت این کشور در تهران خواسته است آنهایی که در فکر بیرون رفتن از ایران می باشند از گذرگاه‌های سرحدی باجگیران ایران و ترکمنستان و اسطره ایران و آذربایجان استفاده کنند. قبلا سفیر تاجیکستان گفته بود که در ایران 100 شهروند تاجیکستان خواستار بازگشت به وطن می باشند. سفارت در سامانه شماره تلفن‌های را نشر کرده به مسافران تاجیکستانی مشورت داده است که در صورت نیاز به یاری به ستاد سفارت در تهران مراجعت کنند. یک دادگاه دوشنبه 9 ساکن محله درواز را با گناه افراطگرایی، تأسیس سازمان افراطگرا و پنهان داشتن جنایت به مهلت‌های گوناگون زندان محکوم کرده است. به قول مفتشان کمیته دولتی امنیت ملی این افراد در بین مردم محلهشان عقیده‌های جریان سلفیه یک رویه تندگرای اسلامی را ترغیب می‌کردند که دادگاه عالی تاجیکستان آن را ممنوع اعلام کرده است. همکاران ما در رادیوی آزادی این خبر را پیگیری کردند و قبل از برنامه در صحبت از همکارم طاهری سفر جزئیات پرونده را پرسیدم.
چندی از خویشاوندان محکوم شدگان به رادیو آزادی گفتند در محاکمه در دادگاه ناحیه اسماعیل سامانی که روز 17 ایون صورت گرفت، دادرس 5 نفر را به افراطگرایی، تأسیس سازمان افراطگرا و برانگیختن عداوت دینی و مذهبی گناهکار دانست و از 5 تا به 5.5 سال زندان محکوم کرد. 4 نفر دیگر به قول مصاحب دیگری رادیو آزادی برای پنهان داشتن جنایت و یا آگاه نکردن مقامات انتظامی از جنایت به 8 ماه تحمل در زندان محکوم شدند. خویشاوندانشان به رادیو آزادی گفتند که گمانبران به جنایت اتهامات را رد کرده و گفتند که پیرو جریان سلفیه نیستند. در عموم در پرونده جنایی افراد محکوم شده در روز 17 ایون نام 17 نفر ذکر شده است که به قول مفتشان کمیته امنیت ملی تاجیکستان از اعضای جریان دینی اکستریمیستی سلفیه می باشند و پیوسته میان ساکنان محله فکر و عقیده های این جریان را تشویق و ترغیب می نمودند. در پرونده آمده است 8 نفر دیگری متهم به جنایت یا در روسیه قرار دارند و یا جای اقامتشان معلوم نیست. بسیار از این افراد زادگان جماعت یزغو گلام هستند که در ماه مارس امسال در محله درواز در دوشنبه دستگیر شدند. متهمان به جنایت را ماه مارس امسال در محله زیستشان دستگیر کردند و آن زمان گزارش میشد که تعداد بازداشت شدگان نه کمتر از 20 نفر است. و سوال دیگر از همکارم این بود که تا کنون مقامات رسمی درباره این پرونده و اتهامات این افراد که شمارشان کم نیست چیزی گفتند؟ مقامات انتظامی تاجیکستان از آن زمان تا کنون خبری رسمی در این باره نشر نکردند و هم نگفتند که ساکنان محله درواز که اکثرا جوانانند و چه متهم میشوند، اما در پرونده جنایی گروه 9 نفری که ما دیدیم آمده است آنها بر علاوه ترغیب جریان سلفیه سیاست‌های حکومت تاجیکستان را تنقید می‌کردند که گویا مخالف به دین است. در پرونده آمده است نامبردگان شخصانی را که برای نمازگزاری به مسجد تشریف می آوردند سرزنش نموده ابراز می نمودند که خواندن نماز در مسجدهای جمهوری تاجیکستان درست نیست، چون که ملاها همه درباری بوده درباره سیاست داخلی و خارجی و دیگر پیشروی های حکومت رحمان و سخنرانی می کنند و به خلق اصل دین را نمی آموزند. پایان اقتباس. ظاهرا با نظرداشت حساسیت موضوع وکیلان دفاع متهمان به جنایت هم تا کنون درباره نظری زیر حمایه های خود چیزی نگفتند. همه بازداشت شدگان زادگانی از گلام جماعت در ناحیه ونج هستند که در پایتخت و گوشه‌های دیگر تاجیکستان هم کار و زندگی می کنند و بار اول نیست به طور گروهی بازداشت و زندانی می شوند. ماه دکبر سال گذشته دادگاه عالی 31 ساکنی جماعتی از گلام را با گناه‌های گوناگون از جمله عضویت در سازمان تندروی انصارالله از 2 تا به 23 سال زندان محکوم کرد. سازمان‌های حامی حقوق پیوسته حکومت و مقامات تاجیکستان را تنقید می‌کنند که با بهانه مبارزه با افراطگرایی و تروریسم حقوق مردم و به خصوص حقوق مذهبی آنها را پایمال می‌کند. کمیسیون بین المللی آمریکا درباره آزادی‌های دینی هم هر سال تاجیکستان را برای بی‌اعتنایی به حقوق دینی و مذهبی مردم تنقید کرده و آن را در ردیف کشورهای مورد نگرانی خاص جای داده است. تشکر. همکارم طاهری سفر بود با جزئیات حکم 9 ساکنی محله دروازه شهر دوشنبه. یک منصبدار ساحه مهاجرت تاجیکستان میگوید تا حال معلوم شده است که بر روی خط افراد تحت نظارت روسیه اینچنین شخصان وارد شدند که شهروندی روسیه را دارند و یا در آن کشور تحصیل میکنند. شریف نورزاده معاون وزیر مهنت و مهاجرت تاجیکستان در یک صحبتش با خبرگزاری روسی تاس گفت اسم چنین نفران را میشود در میان 124,000 شهروند تاجیکستان پیدا کرد که به آنها اخراج تهدید میکند. نورزاده افزوده است که حالا آنها سری قانونی گردانی مقام شهروندان تاجیکستان کار میکنند. پرزیدنت روسیه تا 10 سپتامبر مهلت داد تا خارجی هایی که قانون های مهاجرت روسیه را ویران کرده اند مقام خود را قانونی کنند یا این کشور را ترک کنند. به علاوه گفت نورزاده ستاد مشترک وزارت های مهنت و مهاجرت و امور داخلی تاجیکستان با جستجوی افراد وارد فهرست شخصان تحت نظارت مشغولند تا که مقام آنها روشن گشته از این روی خط سیاه برآورده شوند.
ҳафтаи ҷорӣ дар саросари ҷаҳон рӯзи байналмилалии интиқолҳои пулӣ ба хонаводаҳо таҷлил шуд ва саҳми муҳоҷирони корӣ аз Тоҷикистон барои таъмини рӯзгор ва ҳам пешрафти иқтисодии хонаводаҳояшон муҳим дониста мешавад. Созмони милали муттаҳид мегӯяд соли 2024 аз хориҷа ба Тоҷикистон наздики $6 миллиард маблағ ирсол шудааст ва қисми зиёди он аз Русия мебошад. вале солҳои охир на танҳо хонаводаҳо балки деҳаву ҷамоатҳо ҳам баҳраи ёриҳои ҳамдеҳагони худро мечашанд. мақомот дар маҳалҳо муҳоҷиронро барои маблағгузорӣ дар тарҳои иҷтимоӣ мисли сохтани роҳу пул ё мактабу дармонгоҳҳо ҷалб мекунанд, коре ки баъдан ба номи соҳибкорон ва ё ҳукуматҳои маҳаллӣ ёд мешавад. маҳмудҷон раҳматзода гузориш медиҳад. сокинони ҷамоати Сайдқилтурдиеви ноҳияи ҳамадонӣ ба ҳашари роҳсозӣ баромаданд. роҳи бештар аз 6 километриро таъмир мекунанд ки ба маркази ноҳия мерасад. соли 2005 сел роҳро вайрон кард. 20 сол буд ки сокинони ҷамоат аз ин роҳи вайрона рафтуомад мекарданд. билохира мардум ва хешовандони муҳоҷирашон машварат карданду ба натиҷа расиданд ки худашон роҳро обод кунанд. мақомот ҳам мегӯянд бесаҳми муҳоҷирон намешуд. соҳибкорое ки беруна ҳастанд то муҳоҷиро даъват кардем, якҷоя қатъи раисои маҳалла гапро гап дадем, ин беҳад ин хел гап мезанем, агар вакнем беҳад сumi калон мешавад. агар ҷа муҳандисо бошанд ҳамин 14 аз 1 километр ё қатъи агар фагно бигирем 15 километри ки мо имрӯз кор кардесем қариб 18 миллион сомонӣ мешавад. ҳоло дар ҳамаи шаҳру ноҳияҳои Тоҷикистон саҳми муҳоҷиронро дар таъмиру обод кардани роҳу мактабу шифохонаҳо дидан мумкин аст. муҳоҷирон мегӯянд номи муҳоҷир паст асту саҳмашон баланд аст. кӯмакашон на танҳо ба хона, балки то кӯчаву маҳалла мерасад. баъди анҷоми кору таъмиру ободкорӣ номи муҳоҷиронро намебаранд. Шарифхон 20 сол мешавад дар Русия муҳоҷир аст. аз ҳамин ҳисоб дар деҳаи Афардии Фархор хона бунёд кардааст. 2 фарзандаш донишҷӯ аст ва бо заҳмати зиёд онҳоро таъмин мекунад. айни замон дар деҳа ҳар ободие шавад дасташ мерасад. барои мунфаш кардани роҳи деҳа то 15 000 сомонӣ кӯмак кардааст. муҳоҷир бечора номаш паста не ки кораш сахта. муҳоҷирора ки дидам ки када намира. ақирған дар колхозобод мега ҷамъ кардем, мо аз фарпуш кардем мега. 10,000 50,000 1000 сум 500 сум ҷамъ кардем. сатҳи баланде ки муҳоҷир ҳеҷ вақт паст нест, ҳеҷ вақт. ба гуфтаи Шарифхон ҳамин беқадрист ки рӯз то рӯз вазъи муҳоҷирон бад мешавад. кореро ки ҳоло муҳоҷирон анҷом медиҳанд бояд давлату ҳукумат анҷом диҳад. раҳбарони шаҳру ноҳияҳо мегӯянд камбудии буҷа як сабаби муроҷиат ба мардум ва бахусус муҳоҷирон аст ки дар ободии як гӯшаи ноҳия ё деҳаи мадад расонанд. танҳо дар соли 2024 муҳоҷирон аз ноҳияи ҳамадонӣ ба наздиконашон тақрибан $7 миллион фиристоданд ки қисме аз онҳо барои таъмиру ободкорӣ дар ноҳия харҷ шудааст. иқтисоду хонаводаҳои Тоҷикистон сахт пойбанди пули муҳоҷирони корӣ аст, вале худи мақомот зоҳиран майл надоранд ки ин гуфта такрор шавад. дар ҳамоиши сарони кишварҳои Осиёи марказӣ ва Чин ки дирӯз дар шаҳри Остона барпо шуд, аз ҷумла паймони ҳамсоягӣ абадӣ дӯстӣ ва ҳамкорӣ ва эъломияи Остона ба имзо расидааст. раҳбарони кишварҳои Осиёи марказӣ аз ҷумла президенти Тоҷикистон Эмомалӣ Раҳмон ба зарурати ҳамкориҳои танготанг бо Чин таъкид карданд. илова ба ин дар ин нишаст раҳбари Чин Си Ҷинпин ба раҳбарони минтақа гуфтааст Пекин барои боло бурдани сатҳи зиндагӣ ва шароити иҷтимоӣ дар ин кишварҳо дар ҳаҷми $210 миллион грант тақдим мекунад. Чин барои кишварҳои Осиёи марказӣ ба вижа барои Тоҷикистон шарики муҳими стратегия аст ва ҳам азимтарин ҳаҷми қарзи хориҷии ин кишвар аз Пекин мебошад. дар ҳамин ҷо барномаи имрӯза ба поён мерасад. сипосгузорем ки то ин лаҳзаҳо бо мо будед. барои хабару гузоришҳои бештар ба сомонаи радиои озодӣ, саҳифаҳои иҷтимоии мо дар фейсбуку телеграм, ютубу инстаграм ва иксу тикток муроҷиат кунед. ва агар худи шумо ҳам шоҳиди хабару ҳодисае шудед ва ё аксунаворе доред, ҳатман ба мо фиристед. суроғаҳои мо дар сомонаи озодӣ.орг ва ҳама саҳифаҳои озодӣ дар шабакаҳои иҷтимоӣ ҳаст. худо нигаҳбони шумо.